السلام علیکم پلیں چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ پلیں چاروکاں، مرچی مئے کرا ہستیں یک دگہ چینلے کہ اے چینل ءِ مسئلہ بوتا ری یوز کنٹینٹ، بزاں استعمال بوتگیں چیز پدا دوبارہ یوٹیوب ءَ دیگ بوتگاں کہ ایشانی سرا چینل دو سئے رندا ما انڈر ریویو روان داتا، بلے آئی ءَ ایکسپٹ نہ کتا۔ نوں ما مرچی ایشی ءَ ریپلائی دئیں و شمئے دیما و شما ہم ایشی ءَ بچارے کہ شما بھی چیزے بہ سکے ایشی توکا۔ شرمندیں چاروکاں، بلے ما شمارا یک گپے دا گوشگ لوٹاں کہ ایشی ءِ ایڈسنس اکاؤنٹ پیسرا بنتا۔ و انچو کہ شما گندے ادا ایشی 2480 ایشی سبسکرائبر ایں و ایشی واچ ٹائم 4030 گھنٹہ گوشگ بوگا ایں کہ ادا 4000 ءَ بایدیں کہ گھنٹہانی جند لازم کمو برز بہ بنت، بزاں کمو گیش بہ بنت، 4000 ءِ جند لازم مہ باں۔ چیا کہ بازیں برا اگاں ما ہما چینل ءَ وقتے کہ جانچ پڑتال کنیں، گڑا تو آئی ءِ توکا ما ہمے چیزا گندیں کہ بلکہ یک دو ویڈیو ما ڈیلیٹ کنیں، بلے ویڈیوانی ڈیلیٹ کنگا چہ رند انچو مارا ہم ریپلائی دیگی نہ ایں۔ مارا ودار کنگی انت تانکہ 6 گھنٹہ، 6 گھنٹہ چہ رند ما وقتی ویڈیو ڈیلیٹ کنیں، ٹیم ءَ چاریں، 6 گھنٹہ پورو بی، نوں مارا وتی چینل ءَ را پدا ریپلائی دیگی۔ ایشی مول مراد ہمیش انت کہ یوٹیوب مشین ءِ توکا بازیں ٹیم با ہمے لنکانی ڈیلیٹ بوگا چہ کمو ادا مشین ٹیم زوریت، نوں ہمے واسطہ مارا یوٹیوب پالیسی مطابق 6 گھنٹہ ءِ واسطہ صبر کنگی انت تاکہ مئے ہما لنک کہ ہستاں چہ یوٹیوب مشین ءَ ریجیکٹ کنگ بہ باں، در کنگ بہ باں، تاکہ ما پدا ایشی ءَ اپلائی دیاں، آ چیزاں مشین پدا مگیت و مداریت گوں۔ وقتی کہ چینل انڈر ریویو ءِ توکا روتیں، گڑا ما بازیں برا چمیشی ءَ چہ رند ہم ما چیزے مردمار کنیں۔ ما گنداں کہ مئے تننگا چینل ءِ جواب نہ اتکا، ما اے چیزا پدا ڈیلیٹ کنگ ءِ کوشش کنیں۔ اے ہم مئے غلط فہمی اے، اے کارا بایدیں ما مکنیں۔ وقتی کہ آئی ءِ مشین ءَ مئے درائیں چیزاں کیچ اپ کو، گڑا ما پدا دومی چیزے ڈیلیٹ کنگ ءِ ہم کوشش ءَ مہ بیں۔ نوں ما مرچی دا ایشی ءَ دیں ریپلائی شمئے دیما، شما ایشی ءَ بچارے کہ دیما مئے شمئے گا چے چے سین ظاہر بی۔ امید انت کہ شما ہم ہما رنگ و ہما دابا کنے۔ جی شرمنداں، شما گندگا ئے کہ ما ایشرا روان دا انڈر ریویو توکا۔ و ایشی جواب وقتے کہ مارا کئیتیں، ما شمارا ویڈیو پدا دیمترا پیش داریں۔ شرمندیں چاروکاں، مرچی ما پدا دومی ہما ویڈیو ءِ حصہ آتکگیں، شمارا پیش داریں۔ ما وتی وقتے کہ جی میل ءَ را پچ کت، جی میل ءِ توکا ما دیستگ کہ مارا ہمے ظاہر بوتگ کہ یوٹیوب مارا گوشگا ایں کہ شمئے چینل مئے پالیسی مطابق لہذا نہ ایں۔ و دگہ 30 روچا رند شما وتی ویڈیواں ایڈٹ کنے یا کہ ڈیلیٹ کنے و مئے پالیسی ءَ بوانت، در ببرت و پدا مارا جواب بدے۔ نوں ما پدا پریشان بوتیں کہ ما چون بکنیں کہ مئے چینل بار بار ما دیگانی ریجیکٹ بوگا ایں و ایشی واسطہ مارا چی کنگی ایں۔ نوں شرمندیں چاروکاں، ما وتی ایکسپیرینس ءِ مطابق چیزے گپ شمارا جنین دیں تاکہ چمے گپاں شما سرپدی بزورے۔ جی شرمندیں چاروکاں، انچو کہ شما گندگا ئے کہ جواب مارا اتکا کہ شمئے چینل ری یوز کنٹینٹ ءِ توکا ایں و دیم ءِ ماہ بزاں 5 تاریخ ءَ شما پدا ایشی ءَ واپس ریپلائی دات کت کنے۔ شرمندیں چاروکاں، ما ادا نوں وتی چیزے ایکسپیرینس ءِ گپ جنیں کہ ایشی ءِ گیش و گیوار چی ایں۔ اگر شمئے وڑا شمئے مسئلہ پیش ات، گڑا شمارا چی کنگی؟ شرمندیں چاروکاں، انچو کہ شما ادا گندگا ئے کہ اے مئے چینل ءِ آئیکون ایں۔ و ما وتی چینل ءِ لاسٹ ویڈیو توکا شتگیں، ہما ٹائما کہ یوٹیوب بلکنا اسٹارٹ بوتا، ما وتی چینل ءَ را اسٹارٹ کتا۔ مئے ادا اے ویڈیو پیش دارگ ءِ مقصد ہمیش انت کہ ہما مردم کہ آہانی چینل ری یوز کنٹینٹ ءِ توکا پسیتگاں، آ بزاناں کہ یوٹیوب ءِ توکا کار انچو آسان نہ انت، یعنی دگرے چیزے زورگ دیگ آسان نہ انت۔ انچو کہ شما ادا گندگا ئے کہ ما اے وتی ویڈیو ءَ را 24 جولائی 2012 ءَ اپلوڈ کتا کہ مرچی اگاں ما ایشی ءَ بچاراں تو تقریباً نہ بیتے، نہ بیتے، بلکہ 10، 11 سال اے ویڈیو را بیتیں کہ ما اپلوڈ کتا۔ او آئی ءَ را ما مطلب چنچو چکر ءَ ریپلائی داتا، ما وتی ہما اسکرین شاٹ کہ مئے کرا استاں پہ ثبوت ءَ، ما ہماہاں شمارا پیش داریں۔ گڑا بازیں سردردیاں چہ رند ما چارتا کہ ایشرا دگہ حل نیستیں۔ گڑا ما وتی ہما چینل ءَ کہ مئے سبسکرائبر بوتگاں، ما آہانا دگہ چینل ءَ ٹرانسفر کتا و ایشرا ما اشتا۔ ما چارتا کہ ایشرا دگہ ہچ وڑ نیستیں۔ و دومی گپ ہمیش انت کہ آئی ءِ توکا ہما ویڈیو کہ ہستاں کہ ما زاناں کہ آ ویڈیو مئے وتی جندے نیاں، تو ہما ویڈیوانا بایدیں کہ ما ڈیلیٹ بکنیں یا کہ آہاں ایڈٹ بکنیں، آہاں چینج بکنیں، پرچا کہ آہانا دگہ حل نیستیں، انچو کہ شما گندگا ئے سرپدے۔ نوں ما شمارا پیش داراں کہ ما چکا چکرا چنچو اپلائی داتا تک انوں شما مئے چینل ءِ ڈیٹا را دیست کہ اے ویڈیو ءِ سرا وت ظاہر بوگا ایں کہ 9 سال ساری اے ویڈیو ما اپلوڈ کتا۔ و چیشی ءَ چہ رند مئے وقتے کہ سبسکرائبر انکریز بوتگاں تو ما شمارا پیش داراں کہ شرمندیں چاروکاں پیسرا اگاں ما اشرا ریپلائی بداتیں تو آ ٹیم با یوٹیوب ءَ بلکنا پہ 100، 200 سبسکرائبر سرا ہم ریپلائی بوتا، اودا مردمے ہما پالیسی کہ بوتا، آ وقتا 4000 گھنٹہ ہم پالیسی واچ نہ بوتا و 1000 سبسکرائبر ہم آ ٹیم با ضرورت نہ بوتا۔ بلے خیر ما آ ٹیم با پہ مونیٹائزیشن واسطہ ایرا ریپلائی نہ داتگا۔ نوں ما ہما وتی چیزاں شمارا یک یک کمو پیش داریں۔ جی شرمندیں چاروکاں، چونکہ شما گندگا ادا ری یوز کنٹینٹ پیش دارگا ایں اے چینل توکا۔ و ایشی ءِ سبسکرائبراں شما گندگا اے کہ 4030 سبسکرائبر ایشی بوتگا۔ و ایشی ءِ واچ ٹائم، بزاں پبلک واچ ٹائم، یوٹیوب 4000 گھنٹہ لوٹگا ایں، انچو کہ ادا لکھتا۔ بلے ایشی ءِ 8026 گھنٹہ بوتگا۔ و پدا ہم اے چینل مونیٹائز نہ بوتا و ایشی ءِ کم سے کم 100 ویڈیو ءَ چہ برز مارا ڈیلیٹ کنگ پڑتا کہ ما آئی ءِ 100 ویڈیو ڈیلیٹ کتا و ہنگا ٹرائی داتا و ہنگا اے مونیٹائزیشن نہ بوتا۔ شما بچارے کہ اے چکا بلاہیں گرانیں کارے بوتا کہ اے گوں ما پیش اتکا۔ جی شرمندیں چاروکاں، چو کہ شما ادا اسکرین توکا گندگا اے کہ ما شمارا پیش دارگا ایں، 27 فروری 2019 وقتے کہ مئے واچ ٹائم پدا و ہما ریپلائی ٹائم کہ آتکگ ات تو ما وتی چینل ءَ را چیک کو، ما چارتگ کہ مئے چینل توکا یک کاپی رائٹ اسٹرائیک آتکگا کہ ای کاپی رائٹ اسٹرائیک ءَ کم سے کم ما تک 90 روچ ءَ مارا رلینت و ایشی ءِ سرا دور کنگ ءِ واستہ ما مردم ءِ واٹس ایپ نمبر ہم درگت و آئی گوما رابطہ کنگ ءِ کوشش کت، بلے آئی ءَ مارا ہمے گوشت کہ اے وت دور کت، مطلب آئی ءَ اے ہمت نہ کت و دور نہ کو۔ ما ہم وتی اے گرانیں سفر ءِ پڑا دلپروش نہ بوتیں چہ یوٹیوب ءِ نیمگا، پرچا کہ ما ایشرا وتی غلطی زان و ایشی آیگا چو رند ما 90 روچا انتظار کت، نو 90 روچ گوزگا چہ رند مئے چینل ءِ ہما کہ سبسکرائبر ہست اتاں، آ ہم انکریز بوتنت، تو چہ آئی ءَ چہ رند مئے واچ ٹائم ہم بلکہ ڈبل نہ بلکہ ترپل بوتیں و ما پدا اتکیں ریپلائی ءِ نیمگا و پدا شمارا پیش داریں۔ جی شرمند چاروکاں، ہنچو کہ شما ادا گندگا ات کہ مئے اے رندا ریپلائی وقت کہ ما آتکیں تو مئے چینل ءِ واچ ٹائم انچو شما گندگا ات ادا 18846 گھنٹہ۔ شما نوں ادا اندازہ بجنے کہ ایشی توکا اگاں ما نوکیں دگہ چینلے بہ بدائینتیں و آئی سرا کار بکتیں تو کجیں 18000 و 4000 کجیں، اگاں ما آئی ءَ ضرب بدیں و شما ایشی ٹوٹل ءَ بکشے، شما وت بچارے کہ مئے چنچو وہد ایشی سرا خراب بوتگ کہ ما ایشی ءَ را یعنی مونیٹائزیشن نیمگا برگ ءِ کوشش کتا۔ و مئے یکیں غلطی ایں کہ مئے ہر چکرے کہ ما ریپلائی دیں، آئی سرا مئے گا لکھتا ری یوز کنٹینٹ۔ منی اے چیزانی دا بیان کنگ ءِ مول و مراد ہمیش ایں کہ ہما مردم کہ اگر ری یوز کنٹینٹ توکا کار کنگا ایں، آہانا اے چیز ایکسپیرینس بہ بی۔ و آ وتی ہر بارے کہ وتی چینل توکا ری یوز کنٹینٹ واسطہ وقتے کہ آ اپلائی دیاں، آ وتی ہم پاپولر ویڈیو کہ ہستاں پیسرینا ڈیلیٹ بکناں۔ و ڈیلیٹ کنگا چہ رند، یعنی 5 روچ وقتے کہ آہانی ریپلائی ءَ بچی، آ وتی لازم ہم کوہنیں ویڈیواں ڈیلیٹ بکناں۔ و نوکیں ویڈیواں وتیاں سیٹنگ بکناں، وتی چینل ءَ کسٹمائز بکنن تو اے چیزاں درسیناں اوکے بکنن تو پدا وتی قسمت ءَ بچکاساں، بلکیں نہ بوت کن کہ آہانی چینل پدا مونیٹائزیشن بہ بیتیں۔ اگاں نہ اشرا دگہ ہچ وڑیں حل و معاملہ نیستیں کہ آئی نیمگا یک مردمے بگوشی کہ ما اشی گیش و گیوارا کت کنیں۔ جی شرمندہ، انچو کہ شما ادا گندگا ہے کہ دگہ یک ما ریپلائی داتا و مئے معاملہ چے ایں؟ معاملہ مئے سیدھا گیشتا کہ ری یوز کنٹینٹ پالیسی ما ہلاپ کتا، بزاں وائلیشن بوتا۔ و ادا مئے اے چکرا ما وتی کم سے کم بلکنا 1000 گھنٹہ چہ برز ہنگا بلکہ ما ڈیلیٹ کتا۔ و آئی اگہ ما ٹوٹلا بکشیں کم سے کم ما 60 70 ویڈیو ما ڈیلیٹ کتا کہ آہانی توکا مئے پدا ادا واچ ٹائم 17306 ایں کہ ادا ما ہم داتا و ادا پدا مئے چینل ہما یکے ناکامی ءَ چہ علاوہ دیما ہچ یک گامے ءَ نہ کنزتا۔ نوں ما شمارا گوشیں کہ اگہ شما اے پالیسی توکا وقتے کہ پسیتگ ات و شما لوٹے کہ کار بکنے، بلے نوں مرچاں یوٹیوب ءَ ما وتی گیشیں ٹولے داتا کہ آئی توکا چیک باکس ہستیں و ہما چیک باکس ٹول ءِ حسابا شما وتی چینل توکا چہ ویڈیواں اپلوڈ بکنیت و چمودا چہ یوٹیوب ءَ معلومات بگرے۔ اگہ شمئے میوزک ءِ توکا کاپی رائٹ ہستیں، گڑا چمودا شمارا معلوم بیتیں و ہما طریقہ شما وتی ویڈیواں اپلوڈ بکنے۔ ڈائریکٹ چہ یوٹیوب ءِ براؤزر فیچر ءِ توکا اپلوڈ مکنے تاکہ اے مسئلہ شما درپیش ات و اے چیلنج ءِ توکا ات۔ و آئی ءِ طریقہ ما شمارا ہم انوں پیش داریں۔ جی شرمندیں چاروکاں، آ ویڈیو ءِ اپلوڈ کنگ ءِ طریقہ ایشیں کہ انوں ما ادا یک سبزیں گرے کشیں، شمارا پیش داریں تاکہ شما ہمے گرے مطابقا، انچو کہ شما گندگا ما اے گرا برگا ایں، ادا برز برزا ادا کیمرہ ءِ آئیکن کہ شمارا گندگا آئیگا ایں، شما گندگا تے ہمے کیمرہ ءِ آئیکن ءِ سرا شما وقتی کہ کلک کنے، بزاں اے ٹکا وقتی کہ شما کلک کنے، شمارا دو آپشن کہ یکی لائیو ءِ کہتے ہیں تو یکی شمارا کہتے ہیں ہما ویڈیو ءِ اپلوڈ کنگے۔ و اے شمارا ڈائریکٹ وتی ہما فیچر براؤزر توکا کہ بارتیں، ہمودا شما وتی ویڈیواں اپلوڈ کنے۔ و اودا کہ شما وتی وقتی کہ ویڈیواں اپلوڈ کنے تو ویڈیو شمئے مطلب ہما یوٹیوب ءِ کہ پالیسی ہستیں ہمائی مطابقا اپلوڈ بیتیں۔ جی شرمندہ، آئی ءَ جنے، آئی ءِ جنگا چہ دومی پیج ادا کہتے ہیں، ادا لکھتا شی کریئیٹ، انچو کہ شما گندگا ئے۔ اگاں نہ گندگا ئے گڑا ما شمارا پیش دارگ ءِ کوشش کنیں۔ ایشی انچو برز برزا شما گندگا ئے کہ ادا لکھتا کریئیٹ۔ ایشی ءَ شما وقتی کہ کلک کنے، ایشی ءَ کلک کنگا گوں شمئے ویڈیو اپلوڈ جاگہ کہتے ہیں۔ انچو کہ شمارا ڈائریکٹ ادا ایشی پیش دارگا ہیں کہ سلیکٹ، ادا شما وتی فائل ءَ، کجا ہیں شمئے فائل، شما وتی فائل ءَ سلیکٹ کنے، مطلب اپلوڈ واسطہ ڈائریکٹ شمارا وتی فائل ءَ پیش داری۔ انو شمئے ویڈیو کجا جاگہ ہیں، ہمودا وتی ویڈیو ءَ شما ڈائریکٹ، ادا جیسا کہ انو ویڈیو لکھتا، شما ویڈیو سرا کہ ڈائریکٹ روے، شما کجا جاگہ شمئے فائل کہ ہستے، ہمودا شما وتی فائل ءَ سلیکٹ کنے و ڈائریکٹ وتی ویڈیو ءَ شما ہمودا چہ اپلوڈ کت کنے۔ آ وقتی کہ ویڈیو اپلوڈ بی گڑا آئی توکا دراہیں پروسیساں شمارا چمدا پیش داران کن و ہمیں پروسیسانی توکا چہ گوگل توکا فلٹر بی وقتی ویڈیو، گڑا اے ٹیم با یوٹیوب ءِ دراہیں ٹول 100% کار کنن تو ادا کاپی رائٹ ءِ آپشن کہ ہستیں آئی ءَ یوٹیوب جوانی توکا گیتیں۔ و آئی ءِ پدا دراہیں چیک مارک بوان باں، من شمارا پیش داران انچو۔ شرمنداں، آئی ءِ نام اشیں انچو کہ ما شمارا گو، آئی ءِ نام چیک ٹول انت، ادا کاپی رائٹ ءِ ہم اشیں شما گندگا ئے کہ ٹول بھی ہستیں۔ و چہ آئی ءَ چہ رند پدا مونیٹائزیشن، اگر شما چینل ہستیں، مونیٹائزیشن ءَ پیش داری، پدا ادا دراہیں چیز ادا ہستاں۔ ویڈیو آخرا کہ کہتے ہیں ادا ویڈیو چیک لکھتا، اے چیک کے بٹن کہ ہستیں، ایشی شما جنے۔ ادا پدا جہل جہلا ایشی اگا کاپی ٹول ہستیں، انچو کہ شما گندگا ئے، ما شمارا گرے کشیں پیش داریں، ایشیں ادا لکھتا کاپی رائٹ۔ ایشی ءَ شما وقتی کہ سلیکٹ کنے، شما ویڈیو ہمیشی توکا پروسیسنگ وا چیک بیتیں۔ گڑا ادا شمارا پدا شو کنت کہ شمئے مطلب ہما ویڈیو توکا کاپی رائٹ وغیرہ ہست یا نیستیں۔ و آخرا لکھتا ویزیبلٹی، ویزیبلٹی توکا کہ وقتی کہ شما کائے، اودا شما وتی ویڈیو پدا تھمبنیل، ٹائٹل وغیرہ دات کت کنے تو آئی ءَ پدا پبلش کت کنے۔ و امید انت کہ اے طریقہ شما ہم کارمرز کنے تو دیمترا اگہ شما میوزک وغیرہ چہ ڈنا زورے، شمارا 100% آئی بابت معلومداری نیستیں، گڑا البتہ آئی ہمے طریقہ اپلوڈ بکنے و ایشی پائدگ ہم باز انت کہ اے طرزا وقتے کہ شما ویڈیو اپلوڈ کنے، نوکیں چینل گیشتر خاص کر تو آہانی ویڈیو گیشتر یوٹیوب دیم آرگے کوشش کن، پرچا کہ اے یوٹیوب ءِ ہما کہ اسپیشل ٹول ہستیں، ایشی توکا جوانی سرا کار کنتیں و اے دراہیں چیز شمارا گوں ادا کہ وقت شما ویڈیو وقتیا کہ اپلوڈ کنگا بے، اے شمارا دراہیں چیز گندگا کایاں۔ فقط اے یکیں چیز اگہ شمارا گندگا نیتے مونیٹائزیشن ہے، شی بابتا ما شمارا گو کہ شمے چینل اگہ وقت مونیٹائزیشن نہ، گڑا شمارا اے جاگہ اے چیک کے ٹول گندگا نیتیں۔ انچو آہاں شما سلیکٹ کنان کنے تاکہ آخر آخرا شما ویڈیو ویزیبلٹی توکا روت، کمودا شما وتی ویڈیو پدا پبلش کت کنے۔ شرمندیں چاروکاں، اے مئے چیزے ایکسپیرینس گپ و سنگتانی چینل بابتا وتی جندگا۔ شمارا اے گپ و ہبر چون لگتاں؟ البتہ اگہ کمو شمارا پائدگ ملیت تو الما مئے چینل ءَ ہم سبسکرائب بکنیت، لائک و شیئر بکنیت و اے ویڈیو ءَ ہم دگہ جاگہ شیئر بکنیت تاکہ کجا ہم براتے و بلوچ راجے اگہ اے چیزاں گوں دچار انت تو آ وتی مسئلہ ءِ گیش و گیوار ءَ جوانیں طرزے ءَ بکن۔ داں آؤکیں دپ کپ و دیوانے ءَ مارا موکل بدیت۔ اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹے۔